القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د توحید لخکر رهبر مجاهد ځوانا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا تا یہ قائد د انقلاب دست منشور درب کتاب دست منشور درب کتاب تپدی مشن کړه دنیا ټول روخانه طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د توحید لخکر رهبر مجاهد ځوانا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د پاک قرآن پسپین پیغام تاکړل نن پوها خاص عام تاکړل نن پوها خاص عام د الوانی او د سندی مشن پاسبان طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د توحید لخکر رهبر مجاهد ځوانا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د دین دخمن دی پر زواله ورته قوی عزم دی کاړه ورته قوی عزم دی کاړه د شیخ طاهر بابا بچیا په مونګرانا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د توحید لخکر رهبر مجاهد ځوانا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د دین حق کوي پرچارا په هر باطل کوي گزارا په هر باطل کوي گزارا د حق داعی په حق مین په حق روان طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا د توحید لخکر رهبر مجاهد ځوان طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا طیب شیخ القرآن پخیر رغلی پخیرا یمستا پمیشن باروانه ز توحیدی جمیل رحمان ز توحیدی جمیل رحمان
زمونږ امیر زمونږ استاد بابا جانا طیب شیخ القرآن په خیر راغلی په خیر طیب شیخ القرآن په خیر راغلی په خیر د توحید لښکر رهبر مجاهد ځوان طیب شیخ القرآن په خیر راغلی په خیر طیب شیخ القرآن په خیر راغلی په خیر طیب شیخ القرآن په خیر راغلی په خیر